پئی رہندی ہے اور تاریخی موتیاں دی ہی مالا بݨا کے میں تہاݙی نذر کریندا رہندا ہاں۔ اور کوشش رہندی ہے انفرادی انفرادی عناوین پر۔ حسین نے پوری کائنات تے عالم دے نام چھوڑ کے اپݨی بیٹی کوں اپݨی ماں دا نام ݙتا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ حسین کول ناماں دی کمی ہے سید؟ حسین امام ہے، علم الہی دے مظہر ہے۔ سائیں علوم دی بنیاد ہے، بلکہ سرتاپا علم، فہم ہے، بصیرت ہے، ادراک ہے، وجدان ہے۔ توجہ۔ ماشاءاللہ۔ بیٹی کوں اپݨی ماں دا نام ݙتا۔ اور کلمے دی قسم ہی ہوئی، صبح ازل توں شام ابد تک واحد حسین جیں سارے پتراں کوں اپݨے بابا دا نام ݙتا ہے، ساریاں دھیاں کوں اپݨی ماں دا نام۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ حسین دے سارے بیٹے علی، ساریاں دختراں، نیک دختراں فاطمہ۔ کیا مطلب کیا ہے؟ دنیا کوں ݙسݨا چاہندے ہیں کہ اگر میری اولاد دی شان ݙیکھݨی ہووے تاں انہاں دا نام ݙکھائے چا۔ توجہ فرمائی؟ تو میری اولاد کی معرفت حاصل کرنا چاہندے ہو، انہاں دی آسمان قامتی ݙیکھݨا چاہندے ہو، انہاں دی سدرہ نشینی ݙیکھݨا چاہندے ہو، انہاں دے ناماں تے غور کرو۔ نہیں۔ حسین دیاں سب بیٹیاں دا نام فاطمہ۔ سچ ہے؟ بے شک۔ معنی کیا ہے؟ چھڑانے والی۔ واہ واہ۔ بچانے والی۔ واہ واہ، سبحان اللہ۔ گناہگاروں کی نجات کی ضامن۔ ناامیداں دی امید بݨاوݨ والی۔ مایوساں چ فرحناکیاں ونڈݨ والی۔ تساں غور نہیں فرمایا میں کیا آہدا ٻیٹھاں۔ تیݙے تے میݙے رکھے ہوئے نام وچ مبالغہ وی ہو سڳدے، پدری محبت وی جوش مار سڳدی ہے۔ میں باپ ہاں، اولاد دا سوہݨے توں سوہݨا نام رکھساں۔ میکوں نہیں پتہ جو میݙے نام دی لڄ رکھسی یا نہیں۔ واہ۔ ایسے ہی؟ میکوں نہیں نا پتہ، میں محبت وچ نام رکھ۔ ٻال دا نام بچپن توں فہیم عباس چا رکھا، شیر خان چا رکھا۔ توجہ نہیں فرمائی؟ میکوں نہیں پتہ ݙیکھا کل شیر بݨدا یا نہیں، علم حاصل کریندا یا نہیں۔ میں تاں محبت وچ نام رکھا ہے۔ امام انجام ݙیکھ کے نام رکھدے۔ امام دا ساریاں بیٹیاں دا نام فاطمہ رکھݨا، اے دلیل ہے جو حسین دی ہر بیٹی شفاعت کرے۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ جیو۔ توجہ فرمائی۔ ماشاءاللہ۔ نہ، نہ، میں عرض چا کرینداں۔ میں عرض کرینداں۔ بالاتفاق سائیں، موڈ ہیوے تاں میں شروع کراں، نہیں تاں سائیں۔ میں عرض، بالاتفاق، ٻاہر والے سامعین، بالاتفاق پتر نعمت ہے۔ بیٹا نعمت۔ سائیں، دھی۔ توجہ نہیں۔ ماشاءاللہ۔ الابن نعمۃ والبنت رحمۃ۔ بیٹے نعمتاں، بیٹیاں رحمتاں۔ کلمے دی قسم ہے، تاریخ اور ہسٹری پڑھ کے ݙیکھ، بڑے بڑے گھراں، گھراناں، خانداناں، قبیلاں، عشیراں چ تیکوں کجھ نعمتاں لائق نظر آسن۔ کجھ سامان شرمندگی نظر آسن۔ ایویں کجھ رحمتاں بلند نظر آسن۔ کجھ والدین، خاندان، قبیلے، علاقے دی سرنگونی دا باعث نظر آسن۔ میں عرض چا کرینداں، آدم دا ہک پتر لائق ہے۔ میں پہلے آکھے موڈ ہووے تاں میں پڑھاں، نہیں تاں چھوڑ ݙینداں۔ ہک نعمت لائق ہے، ݙوجھی نعمت نالائق ہے جو بھرا کوں قتل کیتا۔ نوح دے چار پتر ہن، ترائے نعمتاں لائق ہن، ہک نالائق ہے۔ یعقوب کول 12 نعمتاں، انہاں چوں معصوم صرف ہک نعمت یوسف ہے۔ آ ذرا حسین دا ویڑھا ݙیکھ۔ جیندے پتر ایہو جہیاں نعمتاں جو پتر سارے علی ہن، دھیاں ساریاں فاطمہ۔ ہتھ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ جیو، جیو۔ کیا کہنے، خوب ہے۔ نعرہ حیدری۔ بے شک۔ موضوع بڑا دلچسپ ہئی تے تھکاوٹ دا ہئی نہیں۔ اللہ بھائی بابا جی نے بیٹھے، میں سمیت۔ یا علی، یا علی، یا علی مدد۔ ہک مولوی سݙا کرو، ہک نال ذاکر سݙا۔ ہک تاں ݙو مولوی ہوون تاں نظر لڳدی ہے۔ ہک مولوی، ݙوجھا سریلا ذاکر، تاکہ لوگ فریش رہون، تازہ رہون۔ ڈبل مال کون پچیندے مسکین؟ تقریر ہوندی ہے نا سئیں، تقریر۔ مسلسل بیان، تقریراں سݨنا تھوڑا جیہا مشکل۔ آواز تے لوگ خوش تھی ویندن، تازے تھی ویندن، فریش تھی ویندن۔ غور فرمائے میرے بیان تے۔ سائیں مجال ہے۔ بھائی پوری توجہ ہی نہیں دوست۔ غور فرماوݨا۔ بیٹے نعمتاں، دھیاں۔ اساں ناں وچ مبالغہ کر سڳدے ہیں۔ ساݙے اولاد دے نام رکھݨ وچ پتری محبت جوش وچ آ سڳدے۔ مگر امام انجام ݙیکھ کہ جیسی شخصیت ویسا نام۔ ویسا نام۔ منݨا پوسی، حسین دا سارے پتراں دا نام علی رکھݨا دلیل ہے جو انہاں دا صرف نام علی نہیں، اے علی ہے۔ بے شک۔ جیو۔ حسین دا ساریاں شہزادیاں کوں اپݨی ماں دا ہم نام کرݨا دلیل ہے جو اے فاطمہ ہن۔ میں عرض کریں، بڑی بڑی کبریٰ، فاطمہ کبریٰ، کبریٰ، فعلیٰ دے وزن تے کبریٰ۔ امام حسن علیہ السلام دی وݙی نونہہ، حسن مثنیٰ دا حرم۔ توجہ۔ بیٹی ہے حسین دی، بڑی بڑی بیٹی، امام حسن دی سب توں وݙی نونہہ۔ توجہ رکھائے بھائی۔ روزانہ نماز صبح توں بعد اپݨی حویلی دی دیوار دی ٹیک گھن کے اندرون خانے شہر دیاں عورتاں کوں قرآن دی تفسیر۔ واہ۔ سائیں، سرکار دی وݙی شہزادی روزانہ دیوار دی ٹیک گھن کے قرآن دی تفسیر۔ نہیں تو بی بی the ہک ٻچہ ہے، شہزادی دا، عبداللہ جی دا۔ ایویں ٻچے ماں دی گود وچ کھیݙدن۔ ماواں نماز وی پڑھدیاں پئین تے ٻچے اتھاں آ کے وی جیڑھے نال کھیݙن۔ اے عبداللہ ماں دی گود وچ ٻیٹھا ہویا۔ بی بی بیٹے پیار ہی کریندن، چمدے ہی رہندن، قرآن دی تفسیر۔ تساں توجہ نہیں فرمائی۔ ماشاءاللہ۔ غور فرماوݨا، ہک ݙیہاڑے اچانک، کیونکہ بی بی the تاں پشت اطہر ہوندی ہے دیوار نال، جیڑھیاں عورتاں سامݨے پڑھ رہی ہوندین، انہاں دا چہرہ دیوار والے پاسے۔ اچانک او قرآن سݨدیاں شہر دیاں عورتاں گھبرا کے اٹھی کے بھڄݨ لڳیاں۔ بی بی فرمایا، ساݙا ویڑھا تاں انسانیت دی پناہ ہے۔ کیڑھی شے دا خوف ہے؟ کس کوں ݙر کے تے گھبرا کے تے دوڑݨ لڳی؟ بی بی پچھاں ݙیکھو نا، پچھاں ݙیکھو نا، پچھاں۔ سائیں نہیں ݙٹھا۔ واہ۔ فرمایا، کیا ہے پچھاں؟ اے دیوار ڈھاندی پئی ہے۔ واہ۔ بنیاداں چھوڑ چکی ہے۔ واہ۔ جلدی کرو، ٻچہ سنبھالو تے اٹھو، دیوار اتے آندی ہے دیوار۔ واہ۔ بے نیاز عاشق توحید دی، بے نیاز بیٹی بے نیازی نال آہدی ہے، میں اجازت ݙیساں تاں ڈھا۔ ختم قرآن، نعرہ حیدری۔ سائیں ݙیکھو تے سہی، بنیاداں تے چھوڑ چکی۔ سائیں فرمایا، اطمینان نال ٻہو۔ تاریخ ہی آہدی ہے، جتنی دیر شہزادی تفسیر قرآن بیان فرمیندے رہے، بھانویں جو بنیاداں چھوڑ چکی ہے، ہوا اچ رکوع دی حالت اچ اوہ نہ پئی ہے۔ ہݨ مجلس تے میں پڑھ چھوڑی ہے، میکوں تاں پوری زندگی اتنے گہرائی تے گہرائی دے مطالعے دے باوجود ایں گھرانے دیاں مستورات دے اختیارات سمجھ اچ نہیں آئے۔ ملاں کوں علی کیویں؟ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ توجہ فرمائیں۔ حسین دے بیٹے اپݨے پاک دادا دے ہم نام، بیٹیاں پاک ݙاݙی دیاں ہم نام۔ بیٹ اچ امتیاز قائم کرݨ واسطے کہیں دے نام دا لاحق ہے علی زین العابدین۔ کہیں دے نام دا لاحق ہے علی اکبر۔ کہیں دے نام دا لاحق ہے علی۔ کہیں دے نام دا لاحق ہے علی عبداللہ۔ کہیں دے نام دا لاحق ہے علی محسن۔ نام علی ہے، پہچاݨ تبدیل تھی۔ تساں غور ہی نہیں فرمایا۔ کیݙا مٹھا ہے علی، جیندے سامݨے کائنات دیاں ماکھیاں ہی شرماندیاں ہن۔ حسین ہی چاہندا میݙے ویڑھے چ بس علی، علی۔ سکھی نہیں۔ ولایت علی دا شاہد۔ تے کلمے دی قسم ہے، جئیں ہک دفعہ چکھ گھدے، وت بھاویں جو زمانے اوکوں پھاسی تے ٹنگ کے خاردار کوڑے ہی مارن، کوڑے ہی جھلیندا رہے، آہدا ہکو لفظ رہے، علی۔ بچو بھائی، غور فرمایا۔ بیٹے، بیٹیاں، ہیں نہیں؟ رحمتاں۔ چار پائے بندے عباسی والے میں کول کیتے۔ عوام سارے ہوں اݙے تے ٻیٹھے، او ݙتے ہو عباسی۔ میکوں ݙیکھ کے بڑا سخت مار کے۔ بس میں سمجھ گئے بیان۔ یقین کرائے تسی۔ اڳے تاں میں صرف ایہہ حدیث پڑھی ہے نا کہ بیٹی رحمت ہے، صرف ایہو کوئی مختصر۔ ایں بیت حسین دی قسم، بارگاہ حسین دی قسم، شیعہ کتاباں چ حدیث ہے کہ جیڑھے گھر بیٹی پیدا ہوندی ہے، اللہ اس گھر 12، ہک ݙو نہیں، 12 رحمت دے پرنالے جاری کر۔ مگر ہک گلہ وی، ہک شکوہ وی۔ میں تاں مراد ثقلین کر، میکوں شکوہ ہے، میکوں گلہ ہے۔ کیا گلہ ہے؟ چونکہ سامݨے تساں ٻیٹھے ہوئے، تساں مخاطب ہو۔ گلہ میکوں پورے معاشرے نال ہے، گلہ میکوں پورے سماج توں ہے، پورے وسیب توں ہے۔ معاشرے سماج دا معنی کیتا یار، کیا کیتا؟ توجہ، اسلامی ملک ہے ساݙا، اسلامی ہے نا سائیں؟ چھڑا ملک نہیں وے، ایٹمی شیر ہے پاکستان۔ کیوں نہ ہووے ایٹمی شیر؟ جیندی بنیاد تے تاسیس اچ محمد تے علی شامل ہن۔ محمد، علی، فاطمہ شامل ہیں۔ مسلم سٹیٹ، ایٹمی شیر، ایٹمی طاقت۔ میرے معلومات مطابق، جتنے تخمینے اندازے محتاط، 25 توں 30 لکھ مسیت ہے پاکستان، 35، 40 ہزار درس ہے شیعہ سنی، لکھاں لوگ سالانہ اتھوں حج تے ویندے، لکھاں عمرے تے ویندے، لکھاں زواریاں تے ویندے۔ بے شک۔ سالانہ ارباں دے جانور کسدن قربان۔ ڳلی ڳلی اچ بانگ، ہر ݙوجھے تریجھے گھر دے ݙینہہ دا آغاز تلاوت۔ مگر گلہ ارمان اے ہے کہ ایہو جہے ملک اچ، ماحول اچ بیٹی دے پیدا ہووݨ تے لوگ پریشان ہن۔ غلط ٻیٹھا؟ ماشاءاللہ، صحیح ہے۔ منہ بݨا بس۔ کہیں ٻئے کوں چا ݙیوے ہا۔ اڳے تھوڑیاں ہن دھیاں۔ حالانکہ روزانہ سݨدے پڑھدے آپ ݙسیندے پئے ہو جو پوری کائنات کوں اللہ پچھاں کر کے ہکو محبوب بݨائے تے اوکوں صرف ہک دھی۔ اللہ دا محبوب ساݙا رسول ہے نا، انہاں دی صرف، بیٹے تاں ہن، قاسم بھی ہن، ابراہیم بھی ہن، طیب بھی ہن، طاہر بھی ہن، توجہ بھائی، مگر رہی ہمیشہ ہک۔ اور روزانہ اساں پڑھدے سݨدے ݙسیندے ہیں، اوہا ہک جو ݙیہاڑ اچ 20 دفعہ آئی ہے نا بابا کول۔ اٹھ کھڑا۔ جیو۔ کوئی شک نہیں جو بی بی the شان ہا، مگر اٹھ کے رسول اپݨی امت کوں دھیاں دی شان ہی ݙسیندے کہ انہاں کوں زندہ در گور نہ کراہے۔ میکوں ݙیکھو جو میݙی نگاہ اچ بیٹی دا کیا مقام۔ سئیں، طعنے ملدن۔ نونہہ تاں گھن آئے ہیں تے بیٹیاں ݙیندی پئی، بیٹے دی ماں نہیں۔ کئی بیچاریاں عورتاں کوں صرف اسے جرم اچ طلاق ݙے ݙتی ویندی ہے کہ بیٹیاں پیدا کریندی ہے۔ سئیں، سئیں، ڈیرہ غازی خان والو یقین کرائے، معصومہ سئیݨ دا تذکرہ، اے بی بی دے صدقے میں تہاکوں ڳالھ ݙسائیں۔ 30 سال میکوں تھیوݨ آلے مجلس پڑھدے۔ جیڑھے ممبر تے ویندے ہیں، چٹاں نال ممبر بھری ویندے۔ اولاد نرینہ کے لیے دعا فرمائیں۔ لمبی عمر والا پتر ہووے، توجہ ہے۔ کݙاہیں کوئی لکھاں چوں کوئی ہک ادھے بندے آکھا ہووے بھئی بیٹی واسطے دعا، توجہ ہے۔ پتر واسطے دعا سئیں، بیٹا کوئی نہیں سئیں، وارث ہووے سئیں، نعمت ہووے سئیں۔ 30 سال ہو ڳئے میکوں اخبار جنگ پڑھدیاں، ناغہ کوئی نہیں۔ تقریباً 10، 15 سالاں توں میں پنجاب دے اٹھ نو ڈویژناں دا جیڑھے ویلے رزلٹ ݙیہداں، جیڑھی نعمت واسطے دعا منگدے ہاسے، او ترائے پرچاں توں کمپارٹ ہے، جیندے آوݨ تے ناراض تھیندے ہائے، او بورڈ ٹاپ پئی۔ بیٹھے ہو، چلے ڳئے ہو؟ منتاں والا فیل تھیا کھڑے۔ منوتیاں والا غور نہیں کردا۔ او جیندے ڄمݨ تے منہ بݨایا ہاسے، اوندے ناں سائن بورڈ اندر ریکارڈ پہ۔ توجہ۔ بیٹیاں نام پیاں پیدا کریندیاں زندہ والدین۔ اگر بیٹی کوئی ایسی مخلوق ہوندی ناپسندیدہ تاں رحمت نہ آکھدی۔ بس تربیت اچھی کرو بیٹی، ماحول اچھا ݙیو بیٹی۔ ہکو لفظ آکھ بیٹا کہ تیݙے دم خم نال پورے خاندان دا وقار وابستہ ہے۔ پڑھ گھدی ہے میں مجلس۔ معصومہ دا صدقہ وے، بیٹیاں کوں عزت ݙتی کرو۔ بیٹیاں کوں ثانوی حیثیت نہ ݙتی کرو۔ بیٹیاں جان ہن، بیٹیاں روح ہن، بیٹیاں تسکین ہن، بیٹیاں سکون ہن، بیٹیاں رحمتاں ہن۔ توجہ۔ آ، اڄ میں تیکوں ݙو آسمان قامت ہستیاں ݙساں کائنات وچ۔ انہاں دھیاں منگیاں۔ 100 سال عمر ہے، 4000 سال پہلے دا زمانہ ہے۔ ݙو نبی پتر کھڑے۔ وت آہدا پئے مالک، ٻڈھڑا تھی ڳیاں، ہک دھی ݙے۔ 4000 سال پہلے دی شخصیت ݙسیندا پیا۔ توجہ۔ باپ دا نام ابراہیم ہے۔ واہ۔ جیڑھا شجرۃ الانبیاء ہے۔ جناب ابراہیم بن تارخ۔ ابراہیم نبی، ابراہیم نبی، خلیل اللہ۔ اسماعیل تے اسحاق جیہے نبی پتراں دا باپ ہے۔ ݙوہیں کھڑے۔ آواز قدرت آئی، ایݙی اچی شان والے پتراں دے ہوندے دھی فرمایا، موت نیڑے ہے، میں چاہنداں جو میݙے میت تے کوئی رووݨ والی ہووے۔ بعینہ ایہ لفظ روایت دے جیڑھے میں پڑھے۔ سائیں، تساں میرے کول زیادہ تہاݙا تجربہ ہے، تہاݙے خاندان کوں ایہ شرف حاصل ہے کہ انہاں لوگاں کوں سݨ کے اساں مجالس پڑھدے ہیں، تساں تہاݙے بزرگاں انہاں کوں پڑھائے۔ ایہ پراݨے ذاکر جیڑھا ہک لفظ پڑھدے ہیں نا، بھائی ست پتر ہوون، دعا منگو جو ہک دھی وی ہووے۔ میں ہک محتاط اندازے نال آہدا ٻیٹھاں، او اسے روایت توں متاثر ہو کے لفظ آہدے۔ کیوں جو پتر جائیداد، حالانکہ دھی وی اپݨے حصے دی وارث ہے، نہ ݙیوں تاں ݙڈھپ ہے، ساݙا دین نال مقابلہ ہے۔ مگر جیڑھا پیو ماء دا میت سوہیندی ہے نا، او صرف دھی ہے۔ ضعیفی اچ بیٹی منگی ڳئے، ضعیفی اچ بیٹی۔ جناب ابراہیم دھی منگی ڳئے اللہ۔ سفید ریشی اچ کمر خمیدگی دی حالت اچ۔ نبی پتراں دے ہوندے دھی منگی۔ ݙوجھی ہستی ݙساں، نام حسین ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حالانکہ ترائے دھیاں حسین دیاں وݙیاں ہن، کبریٰ، وسطیٰ، صغریٰ۔ ترائے دھیاں دے ہوندے، سجاد تے علی اکبر جیہے پتراں دے ہوندے، جݙاں حسین تہجد واسطے مصلے تے آئے۔ سبحان اللہ۔ تہجد پتہ کیڑھے ویلے پڑھیندی ہے؟ ہر شے ستی ہوئی ہوندی ہے۔ ہک عابد ہوندے، ݙوجھا معبود ہوندے۔ ہک تہجد پڑھݨ والا ہوندے، ذات خدا ہوندی۔ تہجد دی دعا اچ حسین آہدن، مالک میکوں دھی ݙے۔ مالک میکوں ہک ٻئی بیٹی ݙے۔ آکھاں چا جملہ۔ اے ٻچی اللہ حسین کوں تہجد دے بدلے تحفہ ݙتا۔ اے تہجد، نماز شب، نافلۃ اللیل دیاں دعائیں دا ثمرہ ہئی۔ یعنی آمد تے حسین آکھا، میݙا سکون آ ڳئے، میݙی تسکین آ ڳئی۔ کلمے دی قسم ہے، کݙاہیں کݙاہیں سرکار دا اے حرم، معصومہ سیݨ دی والدہ بی بی رباب سلام اللہ علیہا پیکے جو ونڄن ہا، ٻچی ماء دے نال ویندی ہئی نانکے۔ تے ولن ہا ماواں دیاں نا کجھ ݙیہاڑاں بعد، خود حسین آکھن ہا، رباب، جلدی ولے کرو۔ جیڑھے گھر اچ تساں ماواں دھیاں نہ ہووو، حسین کوں او گھر چنڳا نہیں لڳدا۔ جلدی ولے کرو۔ پیکے ویندے ہن، تاں تاں حسین نال منسوب ہے اے شعر۔ ویندے ہن پیکے۔ شادی دے بعد ٻچی دا کوئی رشتہ پیکاں نال منقطع تاں نہیں ہو ویندا۔ رشتہ ماں باپ ہے، او میں صدقے تھی پواں۔ ویندی ہئی بی بی پیکے، شہزادی ماں دے نال ونڄیا۔ ݙو ݙیہاڑے جو گزرے نا، حسین کوں گھر خالی لڳدا۔ فرمیندے ہن، جلدی ولے کرو، تہاݙے بغیر میں مونجھا تھی۔ تے جیڑھی اے نونہہ مولا علی کوں پیاری ہئی نا، جناب رباب، قرآن دی قسم ہے، جݙاں ہی موسم بدلے ہا تے آندھی چڑھے ہا، مولا علی ایں نونہہ دے کمراں دے روشن دان ہتھاں نال بند کرے۔ فرمیندے ہن، نفیس مزاج میݙی نونہہ ہے، میں برداشت نہ کریندا جو مٹی اݙ کے میݙی دھی دے سر تے آوے۔ آکھو چا یا علی، جیندے اتے آندھی دی مٹی نہ برداشت کریندا، کوفہ تے شام دے بازاراں تے۔ سبحان اللہ۔ وقت ہووے ہا، ٻہوں کجھ ݙساں ہا انہاں ماواں دھیاں دے بارے۔ جو میݙے معلومات منکشفات ہن، او عرض کراں ہا۔ ایں تھوڑے کوں ٻہوں سمجھائے چا۔ جیکوں حسین پوری زندگی اپݨا سکون سمجھا تے آکھا تے محسوس کیتا نا۔ حسین دے بعد شام تک امت کوں ٻہوں بے سکون۔ قدم قدم تے آہدی ہئی، سجاد اٹھ رکوا، میں جھڑ پئی ہاں۔ سجاد انہاں کوں آکھ، میکوں پیدل نہ بھڄاون، میݙیاں تلیاں زخمی تھی ڳئین۔ فیصلہ نہیں ہو سکدا۔ فیصلہ نہیں ہو سکدا۔ اور یہ تو تساں روزانہ سݨدے ہو کہ واحد اے شہزادی ہے جیندے متعلق ہر پڑھݨ والا آکھدا ہے، عمر تھوڑی ہے، ݙکھ ڈھیر ہے۔ میرے سامنے بڑے معرفت والے چہرے بیٹھے ہیں۔ اولاد رسول ویسے تاں ساری مظلوم تے غریب ہی۔ یار شیر خدا ہے مولا علی، کوئی شک ہے؟ الیاس، کوئی شک ہے؟ شیر خدا ہے مولا علی۔ انہاں دی زیارت دی پہلا فکر ہے، السلام علیک یا اول مظلوم۔ جتھاں شیر خدا پہلا مظلوم ہے، اتھاں باقی ہستیاں دی کیا مظلومیت؟ مگر ہر ہستی دے ݙکھاں چ بندہ آکھ سڳدا ہے، اے ݙکھ ودھ ہے، اے گھٹ ہے۔ واحد اے ٻچی ہے۔ ایندے ݙکھاں چ بندہ آکھ نہیں سڳدا جو انہاں ݙکھاں چ گھٹ کیڑھا ݙکھ ہے۔ ہر ݙکھ ٻئے ݙکھ توں ودھ نظر آندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سلام کرینداں انہاں دانشوراں کوں، جنہاں ایں بی بی they اتے علیحدہ علیحدہ کتاباں لکھیاں۔ پوری کتاب ہی شہزادی تے، جیندی کل عمر 3.5، 4 سال۔ تے اتنی کم عمر ٻچی تے پوریاں علیحدہ علیحدہ کتاباں، جیڑھیاں پوریاں شروع ہی بی بی دے ذکر توں ہوندیاں، ختم ہی بی بی دے۔ چار پنج او انفرادی مختلف زباناں دیاں کتاباں تاں میݙے ذخیرۂ کتب وچ ہن۔ امکانی حد تک میں انہاں کوں پڑھے جیڑھا میں بشر دا امکان تھا۔ میں فیصلہ نہیں کر سڳدا۔ ݙیکھاں، حسین دی دھی واسطے سب توں اوکھا وقت کیڑھا ہے؟ ایویں ہک ݙردیں ݙردیں، گھبراندیں گھبراندیں میݙا ہک اندازہ ہے، میری سیݨ واسطے سب توں وݙا ݙکھ ہئی جیڑھلے در لتھا۔ ماتم تہاݙے مذہب وچ عبادت ہے اور ٻہوں وݙی عبادت ہے۔ تے میکوں ٻہوں خوشی تھیندی ہے جیڑھلے میں سݨداں نا جو فلاں علاقے چ مومناں نے در بݨوا کے ٻچیاں چ ونڈے، در تقسیم کیتے ڳئے۔ میں آہداں آکھا چا کرو حسین دی دھی، کاش اساں ݙاہویں دے ݙینہہ ہوندے۔ اساں اپݨیاں دھیاں دے در میں ݙساں ہا جو در کیڑھیلے لتھے۔ ضرباں دے ٹائم بابے کوں ملݨ ڳئے لتھن۔ جیڑھیلے حسین دی شہادت دے بعد عمر پرچاوݨ واسطے خیمہ چائیے۔ ہائے، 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 ہائے۔ اے پرچاوݨ والا لفظ میں آپوں کھڑا آہداں۔ جیڑھے رنگ نال پرچائے امت، او تاں تساں میݙے کول بہتر ڄاݨدے۔ ہک روایت ہے جو 11 محرم کوں اوں ویلے لتھے، جیڑھیلے بابے نال کوفے ونڄݨ دے ٹائم آخری وداع پئی کریندے۔ راجہ سائیں، ٹائم ڈھیر تھی ڳئے، ݙکھ میں ٻہوں اوکھا شروع کر ݙتا۔ تہاکوں تاں دعا ہے اوں سیݨ دی، جیڑھی بھرا کوں رڄ کے رو ہی نہیں سڳدی، جیڑھی شام تک پچھدی آئی، کہیں دفنائے حسین کوں یا؟ اے میں ݙڈھپ کھڑا کرینداں جو آہدا کھڑاں تھک پئی وے۔ تساں تھک پوو تاں وت نعوذ باللہ سیݨ دی دعا ہی نہیں نا۔ نیوے تھکے۔ کر گھنسو برداشت؟ دامان ہے مگر کچھی دا اثر ہے تہاݙے اتے۔ ابتدا توں ساݙے کچھی دے ذاکرین، مداح، روضہ خوان اتھاں مجالس پڑھدے رہن، جنہاں بنیاداں رکھیاں۔ میں صدقے تھی پوواں۔ سادات توں معافی منگ کے ہک لفظ آکھاں چا۔ اور معافی میں اے منگداں جو میں 10 دفعہ آکھے در لتھے۔ حلفاً تے قسماً ݙسائے لتھے؟ نہیں، نہیں، نہیں۔ لہائے ویندن کنڈیاں کھول کے۔ تے انہاں ظالماں لہائے ہن تاں وت شام تک پاسے تے سم کیوں نہیں سڳے؟ ہکو لفظ آہدی ہے، سجاد جیڑھے رنگ نال لہائے نے، میݙے رخسارے رسنے۔ سجاد ویرݨ، نہ میں سڄے پاسے تے سم سڳدی ہاں، نہ کھٻے پاسے تے سم سڳدی ہاں۔ صدقے تھی پوواں۔ بڑی محبت ہئی پیو دی۔ 9 مہینہ دی جݙاں تھئی نا شہزادی، کتنی؟ 9 مہینہ۔ 9 مہینہ دی صرف تھئی۔ صبح صبح جو حسین تلاوت قرآن کرن ہا، اے ٻچی بابے دی جھولی اچ آ، جھولی اچ ٻیٹھی ہوئی دھی دے سر تے حسین ایجھا رکھ کے نا اپݨی تھوڑی ݙاڑھی، ایویں دھی نال پیار ہی کریندے رہندے ہن، قرآن دی تلاوت ہی کریندے رہندے۔ تاریخ آہدی ہے کئی دفعہ ایں دوران حسین کوں نندر ہی آ ویندی۔ اللہ مان، اللہ مان۔ اے تاں پیار ہئی پیو دا۔ پتہ دھی دی کیا محبت ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ۔ دنیا دے مورخین کول پچھا جو ٻچی دی شام وچ وفات دی وجہ کیا ہے؟ پورا سال آہدی ہئی، نہ میکوں کھاݨا چاہیدے، نہ میں پاݨی گھندی ہاں۔ کہیں دا وس لڳدا رہے، مدت گزر ڳئی ہے، میں بابے کوں کوئی نہ ملی۔ بادشاہ شام کوں آکھو، تھوڑی دیر واسطے بابے دا سر بھیڄ ݙے۔ سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ سبحان اللہ۔ میں شام دے لوکاں توں کھاݨا پاݨی نہ طلب کریندی۔ مدت ہو ڳئی، میکوں بابا نہیں۔ بیمار دی رات ودھ ونڄے ہاں، رو کے آکھے نا، میں شام دا قیدی ہاں۔ بابا کربلا بھڄدے گھوڑے توں لہہ ڳئے۔ آہدی اے ساری تھائیاں میں ݙیہدی آئی، سانبھ تے قرآن پڑھدا۔ سجاد ویرݨ، جتھاں رش ودھدا، ساݙے پردے بچاوݨ واسطے بابا نیزے تے قرآن پڑھدا۔ لوگ میݙے قرآن توں متوجہ ہوسن، قرآن ناطق دیاں تفسیراں بازار۔ بس میں ختم کر ݙتی۔ سید میں شروع کرے۔ منگ منگ کے جݙاں تھک پئی ہے نا، بابے دی ٻہوں مونجھ آئی ہے۔ سارے قیدیاں کول اٹھیے، کٹھے ٻیٹھے ہن نا پہلے، وکھری دیوار نال آ ٻیٹھی ہے۔ کربلا دا رخ کر کے بابے کوں رڄ کے روندی ہے۔ وت آسمان کوں ݙیکھ کے آہدی ہے، سال ہو ڳئے بابے دا سر منگدیاں، نہیں ݙیندے۔ اڄ کوئی اللہ کوئی ایہو جیہا واسطہ ݙے جیڑھا واسطہ او خالی نہ ولاوے۔ تے بابے نال ملاقات تھی ونڄے۔ نکے نکے ہتھ ودھا۔ رووو، لیکن ݙیکھو ہݨ میݙو جو میں ہک اشارہ کرݨا ہے۔ آہدی ہے، میݙے اللہ، سال ہو ڳئے میں بابے کوں نہ ملی۔ بابا ہے تاں اتھائیں، میکوں مونجھ کھا ڳئی۔ میݙے اللہ، میکوں شامی بابے دا سر نہیں ملݨ ݙیندے۔ میݙے اللہ، میݙے کول اس توں وݙا واسطہ کوئی نہیں۔ کیندا واسطہ ݙتا؟ دربار خدا اچ ہتھ بلند کر کے آہدی ہے، اللہم بحق جدک۔ میݙے اللہ، تیکوں واسطہ ہے میݙے ݙاݙی دے ݙکھے پاسے دا، میݙی ݙاݙی دے خالی ولݨ دا۔ بابا ملا۔ تاریخ آہدی ہے، ایہا اڳلی رات جو ستی ہے نا، کیونکہ وݙی سئیݨ دا او واسطہ ہے جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ تاریخ آہدی ہے، تاریخ آہدی ہے، سید صاحب، معافی ݙیوائے، تاریخ ہی نہیں آہدی ہے۔ جنہاں دا بابے کوں بھڄدے گھوڑے توں لہندا ݙٹھا ہے نا کربلا، اس رات توں پہلے اے پورے سفر اچ حسین دی دھی کوں نندر نہ آئی۔ ݙینہہ کوئی جاڳدی رہندی ہئی، رات کوئی بابے دا۔ اے اڄ پہلی رات اس پیو دی شہادت دے بعد شہزادی دی اکھ جو لڳی ہے نا، کیا ݙٹھا؟ مظلوم باپ دی ݙاڑھی علی اصغر تے علی اکبر دے خون نال رنگین تھئی۔ ادھ رات ویلے بابا بابا کر کے اٹھی ہے۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تیݙا سݨنا سوکھا ہے۔ ایݙی رنی ہے حسین دی دھی خواب وچ بابا ݙیکھ کے، جو یزید دے محل وچ سونے دے طشت اچ حسین دا سر ہا، اتے ریشمی رومال ہوندا۔ طاہر نامی سپاہی ساری رات پہرا ݙیندا۔ طاہر آہدا، جݙاں ٻچی دے ویݨ زندان اچ بلند تھئے نا، حسین دے سر آلا طشت ہلاوے۔ پیو آئی نا، پیو آئی نا۔ او میں صدقے تھی پوواں۔ رومال ہٹائے، حسین دے سر پرواز کیتی۔ یزید دے محل دی چھت نال ونڄ کے سر رک ڳئے۔ قید خانے جو رخ کر کے آہدن، عالیہ بھیݨ، ایں ویلے میݙی دھی کوں کیوں چا روایا؟ ہائے، ہائے، ہائے۔ میں آہدا جو رہیا ہاں، میݙے بعد میݙی معصومہ نہ رو۔ جلدی کرو، میݙی معصومہ کوں چپ کرو، میں دھی دے ویݨ نہیں سݨ سڳدا۔ شاباش، شاباش۔ اڳے تاں ݙٹھا ہے خواب وچ بابے کوں۔ تے ہݨ جو شہزادی لہجہ سݨے نا بابے، کہیں ویلے اس دیوار نال متھا ونڄ لیندی ہے، کہیں ویلے اس دیوار نال متھا ونڄ لیندی ہے۔ ہکو لفظ آہدی ہے، آہدی نہیں جو بابا اتھائیں ہے۔ اے میں بابے دا آواز سݨی کھڑی ہاں، میں بابے دا ٻلیارا سݨی کھڑی ہاں۔ کھلاؤ دروازہ، بابا آیا کھڑے۔ میں تاں آکھیا نا جو زندان دیاں دیواراں نال متھا ونڄ لیندی ہے۔ متھا ہٹیندی ہے، دیوار سرخ ہو۔ اللہ گواہ ہے، کہیں ویلے بھرا تسلیاں ݙیندے، کہیں ویلے پھپھیاں تسلیاں ݙیندیاں، کہیں ویلے ماواں چاچیاں تسلیاں ݙیندیاں۔ یتیم تے ظلم نہ کیتا کر، یتیم دا مال نہ لٹا کر۔ معصوم فرمیندن، یتیم دے رووݨ نال عرش ہل ویندے۔ تے اے رووݨ آلی عام یتیم نہیں، حسین دے سینے تے سمݨ آلی دھی ہے۔ جیکوں اللہ حسین کوں تہجد دا تحفہ ݙتا۔ ایݙی رنی ہے، شام دی نگری ہلی ہے، یزید دا محل ہلے۔ اٹھی ٻیٹھے تے طاہر، زلزلہ آ ڳئے، قیامت آ ڳئی۔ آہدے حسین دی دھی خواب وچ بابا ݙٹھے۔ مسلسل روندی ٻیٹھی ہے تے پیو دا سر منگدی ٻیٹھی۔ اگر سر نہ ݙتوئی تاں اڄ شام غرق ہو ویسی ٻچی دے ویݨاں نال۔ ٻچی دے ویݨاں نال شام شاہی تخت برباد تھی ویسی۔ الہی انہاں دے کوئی چپ کراوݨ دا طریقہ؟ انہاں دے بس تھوڑی دیر واسطے میکوں اجازت ݙے، میں اے سر چا کے گھن وینداں۔ میکوں یقین ہے، ایݙی مونجھی تھئی ودی ہے۔ جیڑھلے سر ویسی، سر دے ونڄݨ دی دیر معصومہ کوئی نہ ہوسی۔ وت جیویں دل آکھی ودا رہیں شام وچ نہ ہوسی، نہ روسی۔ الہی انہاں دے اچھا گھن ونڄ، متاں چپ کریندی ہو۔ طاہر حسین دا سر چائے، قید خانے دے دروازے تے آئے، قیدی ٻاہر آ، بابا ملݨ آئے۔ بابے دا نام آئے، بیمار کڑیاں کھنج کے اٹھے، سڄا دروازے دو ٹرے، معصومہ پھپھیاں دو ݙٹھے۔ آہدی ہر کوئی ملائے، میں رسدی پئی آں، ڄاݨدے ہو لاݙڑے ٻال پیو ماء نال جلدی رس پوندن۔ پھپھیاں آہدین کیوں رسدی؟ بی بی آہدی ہے سینے تے سمیندا، پورا سال میکوں ملݨ نہیں آیا۔ میں رسدی پئی آں، کوئی نہ ملساں، نہ منیساں۔ بیمار بابے دا سر چا کے قید خانے چ رکھے۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدن معصومہ کن ڳئی ہے؟ پھپھی آہدی ہے او دیوار نال رسی کھڑی ہے۔ بیمار بھیݨ دیاں چوٹیاں چم کے آہدے رس نہیں، جلدی آ بابا، تھوڑی دیر واسطے آئے۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدی ہے کتھے بابا؟ بیمار آہدے رومال ہٹا۔ او ڈیرہ غازی خان دے مکاݨیو، میں آہدا مر ڳئی ہویا، رومال نہ ہٹایا ہوئے۔ رومال ہٹایا، سڄے دیاں زلفاں کھٻے ولیاں۔ کھٻے دیاں زلفاں سڄے ولیاں۔ منبر دی قسم ہے، ایویں ٻیٹھی ہے سر دے نال، جیویں نمازی تشہد تے ٻہندے۔ سجدے دی حالت تے جھکی ہے، پیو دے منہ تے ݙاڑھی تے بوسہ ݙتا۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا، میں رل ڳئی ہاں۔ آہدی ہے، بابا، پناہ دی امیراں دیاں دھیاں، جی، جی، جی۔ جی۔ پہلا ویݨ کیتا، آہدی ہے، بابا رل ڳئی ہاں۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا میݙو ݙیکھ، کائنات دے امیراں دیاں دھیاں نرم تے گرم بستراں تے سمدیاں ہن۔ میݙو ݙیکھ، سال ہو ڳئے تیݙے سینے تے سمݨ آلی۔ مٹی دا فرش بݨا کے، اِٹ دا سرہاݨا بݨا کے سمدی ہاں۔ منبر دی قسم ہے، ٻچی دے ویݨ ودے آئن، پردہ داراں دا ماتم ودا ہے۔ میں آہدا آسمان ڈھہہ پیا ہویا، زمین ختم ہو ڳئی ہویا۔ آخری ویݨ ٻچی ایہو جیہا کیتے جو شام دی نگری ہل ڳئی ہے۔ آہدی ہے، بابا اکھ کھول، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی۔ بابا میݙی کمر جھک ڳئی ہے، میݙی بینائی کمزور ہو ڳئی۔ بابا میں دیواراں دا آسرا گھن۔ اڳلی منزل بڑی مشکل تے آ ڳئی۔ دعوت غم پیا ݙینداں سائیں۔ دعوت غم پیا ݙینداں۔ مکاݨ دی دعوت پیا ݙیندے۔ مکاݨ دی دعوت پیا ݙیندے۔ مسائل تاں میں پڑھ گھدے ڈھیر، ٻہوں رو گھدا ہے، ٻہوں عبادت ہو ڳئی۔ بانیان دے توفیقات سائیں اضافہ فرمائے۔ اے عزاداری دا چراغ ایویں جلدا رہے، بلکہ ایندی روشنی اچ اضافہ تھیندا رہے۔ بزرگاں دا سایہ سلامت قائم رہے تے سادات کوں مولا آباد و شاد رکھے۔ بزرگ جیڑھے مجلس دی زینت۔ آخری ویݨ اچانک ٻچی دا آواز بند ہو ڳئی۔ آواز رک ڳئی۔ پڑھ گھدے تے سݨ۔ ٻچی دا آواز رک ڳئے۔ تے مہاری امام ٻہندا ہی اٹھی۔ میݙے بھیݨ دو ݙیہدے کہ میݙے پھپھی دو ݙیہدے۔ آہدے دعا منگو، شالا نندر آ ڳئی ہووے۔ کل دی قسم ہے، جݙاں نبض تے ہتھ لایا، رت ودھ ڳئی ہے۔ آہدے پھپھی جلدی آ، نندر نہیں، میݙی بھیݨ مر ڳئی۔ ہکو ارمان ہے، اڄ چاچا غازی ہوندا۔ ٻہوں ٹائم ہو ڳئی۔ کوئی ارادہ نہ ہے اتنے زیادہ پڑھݨ دا۔ تھک ڳیا ہم، تہاݙی محبت وچ ہی ہم۔ پڑھائی کوں اتنا طول چا ݙتم۔ ٻچے جوان، بزرگ، بیمار، میݙیاں ماواں، دھیاں، بھیݨاں، بزرگ تھک ڳئے ہو تاں معافی چا ݙیو۔ ہتھ ٻدھی کھڑا، حسین دی دھی دے ݙکھ ادھ رات لے پڑھدا۔ پاݨی دی قدر کیتی کرو۔ پاݨی دی کوئی قیمت نہیں۔ پاݨی دی قدر پچھݨی ہے حسین دے مہاری ٻچڑے۔ پاݨی ݙیو، میں بھیݨ کوں غسل میݙے سامݨے۔ ݙاڈھے بادشاہ دا نشان علم پنجہ میݙے سامݨے۔ تاریخ پڑھ، قیدیاں کوں شام وچ روزانہ کھاݨا پاݨی نہیں ملدا۔ ترائے ݙیہاڑاں دے بعد ہک دفعہ پاݨی ملدا۔ منبر دی قسم ہے، او اتنا تھوڑا ملدا۔ وݙے پردہ دار روزے اچ رہندے ہن۔ او مشکل ٻالاں تے پورا تھیندا۔ قرآن دی قسم ہے، جݙاں سجاد دی رت ودھی، سارے یتیم روندے ہوئے بیمار دے دامن دا نال آ لڳے۔ ہتھ ٻنھ کے آہدن، سجاد کیوں روندا ہے؟ فرمیندن، میکوں بھیݨ دے غسل واسطے پاݨی چاہیدا ہے۔ ٻچے آہدن، اساں وعدہ کریندے ہیں، نو ݙیہاڑے ترسے گزریسوں۔ ساݙے نو ݙیہاڑے پاݨی کٹھا منگوا، بھیݨ کوں غسل۔ تاڑیاں سبیلاں لائیاں کرو، کربلا والے دی یاد وچ پاݨی دی قدر۔ ماتم کر کے مذہب وچ ماتم۔ تاریخ دیاں کتاباں چھوندیاں، مقتل دیاں ڳالھیں، مقتل دیاں کتاباں چھوندیاں۔ آ قرآن چا، قسماں تاں میں پہلے چائی کھڑاں، میݙے سر تے رکھ۔ نو ݙیہاڑے یتیماں پاݨی نہیں پیتا۔ نو ݙیہاڑاں دا ٻالاں دا کٹھا پاݨی سجاد منگوا۔ اپݨی معصومہ بھیݨ کوں غسل ݙیوا۔ غسل کہیں ݙتا ہے؟ پردہ داراں ݙیوݨ دی تیاری کیتی ہے۔ تو یزید نے اپݨی غسالہ بھیجی ہے، جیڑھی شام وچ عورتاں کوں غسل ݙیندی ہے، ضعیفہ۔ اے اندر آئی ہے، ٻچی کوں غسل ݙیوݨا شروع کیتا ہے۔ ہݨ ہاں قابو کریں سادات، دل ݙکھے تاں معافی ݙیوائے چا۔ غسل ݙیوݨ والی شام دی ٻڈھڑی عورت ادھا غسل چھوڑ کے ٻاہر آ ڳئی ہے۔ آہدی ہے، بیمار قیدی، ساریاں پردہ داراں دی سردار بی بی کیڑھی ہے؟ سجاد آہدن، سامݨے میݙی وݙی پھوپھی ٻیٹھی ہے۔ اے غسل ݙیوݨ والی شام کجھ بزرگ چہرے میں ݙٹھے، جیڑھے آہدے ٻیٹھن ثقلین، زندگی دا نہیں پتہ۔ اچھا، ہک درد ٻیا سݨینداں میں تہاکوں۔ ساہ دا کوئی وی ساہ۔ شریعت دا مسئلہ ہے۔ میت جلدی دفنو۔ نیڑے والے قبرستان وچ دفنو۔ صحیح ہے؟ تے جلدی دفنو۔ پچھو تاریخ داناں کولوں، بالخصوص جیڑھے مقتل تے گہری نظر رکھدے نا، انہاں کولوں پچھو جو آل محمد تاں آپ آکھا، میت جلدی دفنو۔ حسین دی دھی کتنی دیر بعد دفن؟ قرآن دی قسم ہے، 24 گھنٹے گزر ڳئے۔ دوویں پیو پتر معصومہ دے پاوے نپ کے کہیں ویلے سڄے ݙیندن، کہیں ویلے آہدن، کوئی تاں آ، ساݙے نال میت چا۔ شام دے ظالم لوگ ہسدے ہوئے نالوں گزر۔ کاں آہدا پیا ادھ رات دے ویلے، شام دے وچ تے سجاد ودا ہے، روندا ہے چا کے میت معصومہ دا، دے وچ ڳلیاں دے ہوندا۔ کہیں کہیں ویلے بھیݨ دا میت رکھدا ہے، چوٹیاں چم کے آہدے، ہے ارمان، کوئی اماں دی ڄائی اڄ پا پئی جیندا۔ سیدہ، کتاب، دلائل، مصائب، قرآن، حدیث، روایات، تاریخ، منظور مقبول فرما۔ اس مجلس دا ثواب، بلکہ انہاں مجالس دا ثواب، عزاداری دا ثواب، بالاخص منتظمین، بانیان تے مرحومین مرحومات کوں عطا فرما، اور بالعموم دامیں، درہمیں، قدمیں، سخنیں، جتنے مومنین، مومنات مجلس وچ موجود ہن، صف عزا دی زینت بݨ چکن، سب دے مرحومین مرحومات کوں ثواب، جملہ مرحومین مرحومات کوں جوار محمد و آل محمد میں نصیب فرما، سب دے حاجات، دعائیں، آرزوواں فرما، پریشانیاں توں محفوظ و مامون فرما۔ بچیاں بچیاں کوں دینی دنیاوی امتحاناں چ کامیاب و کامران فرما۔ ساکوں بیٹیاں دھیاں نال صحیح ایمان محبت دی توفیق، انہاں دی تربیت دی، انہاں دی تعمیر دی توفیق۔ معصومہ سیݨ دے صدقے ساݙیاں بیٹیاں، ساݙیاں بچیاں کوں عزت اور مقام، تاکہ او اپݨے خاندان دا، اپݨے والدین دے نام کوں باعث عزت بݨے۔ وارث زمانہ دا مالک